مرچی من شمارا از، ایم، آر، ڈوئنگ ءِ سرپدی دیاں۔ از، ایم، آر، ڈوئنگ ءِ مطلب ایش انت کہ یک کارے یا یک عملے گپ کنگ ءِ وہد ءُ پاساں جاری بہ بیت، الگا بہ بیت۔ من گوشاں کہ ما وانگی، ما فلم چارگی، ما اسکول ءَ روگیں، ما انگلش سکگیں، ما خط لکھگیں، مطلب یک کارے کہ موجودہ وقت ءَ جاری بہ بی، الگا بی، ما آئی ءَ از، ایم، آر گوما ڈوئنگ جنیں، مطلب ورب ءِ ING form جنیں۔ ڈوئنگ مانا بئیگ، ڈوئنگ مانا بئیگ، یک کارے کہ انی بئیگی، گڑا اودا ما از، ایم، آر گوما ING جنیں۔ پر شمارا پرس کن جست بکناں، دو چیز ہم چہ دو سوال جست کناں، اش مئے کانسپٹ کلیئر بیتی۔ What do you do? What are you doing? What do you do? شما جواب چے بیت کت؟ What do you مطلب آپ کیا کرتے ہو؟ What are you doing مطلب چی؟ آپ کیا کر رہے ہو؟ انیگیں ٹیم ءَ شما چے کنگ ءَ؟ What do you do? من چہ اسکول ءَ بباں، من چہ لوگ ءَ بباں، من چہ ہوٹل ءَ بباں، ہر جاگہ بھی من یکے جست کناں، What do you do? من گوشاں، I'm a teacher. شما چہ ہر جاگہ بہ بیت، شما کار چی، شما آپ کیا کرتے ہو؟ شما چے کنتے؟ اور شما چے کنگے؟ What do you do? شما چے کنتے؟ مطلب روزمرہ لائف توکا شما چے کنتے؟ What are you doing? معنی شما انی چے کنگے؟ پمیشکا what do you do ءِ جواب بی I'm a student، من گوشاں I'm a teacher. What are you doing? ہما ٹائم شما ہرچ کارا کنگا بیتے۔ انی ما شمارا جست کناں، What are you doing? شما چے گوشے؟ We are learning English. ہم انگلش سیکھ رہے ہیں۔ ٹھیک ہے نا؟ What are you doing? آپ کیا کر رہے ہو؟ What do you do? تو یکے کسیں چیزے ورگا بے، من ترا جست کناں، What are you doing? تو چے گوشے؟ I'm eating. I'm eating معنی چی ہے؟ میں کھا رہی ہوں۔ کیا کھا رہی ہوں؟ I'm eating meal, I'm eating apple, I'm eating tasty, کچھ بھی۔ ٹھیک ہے نا؟ من ورگا آیاں۔ I'm eating معنی چی ہے؟ من ورگا آیاں۔ I'm not eating معنی چی ہے؟ من نہ ورگا آیاں۔ ورگا نہ آیاں۔ ہمے گپ کنگے وہد ءُ پاسا من ورگا آیاں، انی کہ من گپ آیاں، ہمے دوران ءَ من ورگے کارا کنگا آیاں، پمیشکا من گوشاں I'm eating. At ءَ چہ ING جوڑ، ڈوئنگ، ING، ڈوئنگ، ING form توکے، پروگریسو فارم توکے، من گوشاں I'm eating, I'm not eating. It is raining, ایشی معنی چی ہے؟ اور بئیگی۔ انی اگاں اور بئیگا بی، ما گوشیں it is raining. مطلب انی ما گپ کنگی، ہمے گپ کنگی وہد ءُ پاسا اور رنا بئیگی، ما گوشیں it is raining. اگاں اور بئیگا نہ بئیگا بی، ما چے گوشیں؟ It is not raining. It is not raining. انی ادا ما لکھتا، the sun isn't shining. ایشی مطلب روچ ڈنا نے، شائن نہ کنگی، جمبری، چمکگا نہ۔ ٹھیک ہے نا؟ روچ چمکگا نہ، روچ ڈنا نہ، روچ کسیں روژنائی زمین تک کسیں رسگا نہ، ما گوشیں it isn't shining. جمبری بی ما گوشیں it isn't shining. It isn't shining مطلب مرچی جمبری، روچ ڈنا نہ۔ مرچی روچ جمبرانی چیرا چیرے، ما گوشیں the sun isn't shining، مطلب روچ چمکگا نہ۔ ادا لکھتا they are running، ایشی معنی چی ہے؟ آ تچگا۔ کدی؟ انی کہ ما گپ کنگے، ما گندگی ادا چہ روگا با، ما گوشیں they are running. کدی؟ گپ کنگے وہد پاسا، انی ما جو گپ ایں، ما دو کس تچگا بی، دو یا دو ءَ چہ گیش، ما گوشیں they are running. They are not walking، ایشی مطلب چی؟ آ واک نہ کنگا۔ رن اور واک توکا فرق چی ہے بیٹا؟ واک معنی تیز قدماں گوں رو، رن معنی تچگ۔ ٹھیک ہے نا؟ گو معنی رو، یکے بی گو، یکے بی واک، یکے بی رن۔ گو معنی رو، واک معنی تیز قدمانی گوں رو۔ صبح جو مردم مارننگ واک ءَ رو، ایکسرسائز ءَ رو، ہمچہ تیز تیز قدم زیران کرنا رو۔ ٹھیک ہے نا؟ رننگ معنی ہوتی فل اسپیڈ ءَ تچگ۔ از، ایم، آر، ڈوئنگ مطلب ایش ایں، at the time of speaking, work is in progress, it will finish in future sometime. چے لکھتا؟ At the time of speaking, the work or action is in progress. ایشی مطلب ایش ایں، معنی شما ما گپ آیاں، ہمے دوران ءَ یک کارے بئیگی او جاری ایں، ماضی گوستگیں وہد ءُ پاساں شروع بیتا، بلے انگت الگیں، انگت جاری ایں، انگت مکمل نہ بیتا، دیمترا رو مکمل بیتی۔ تو آئی ءَ ما ڈوئنگ حساب توکا بیان کت کنیں۔ ڈوئنگ مطلب ایش ایں، از، ایم، آر جنیں، ورب توکا ING جنیں۔ ورب توکا کجام فارم ایر کنیں؟ ING۔ اے پدا ادا لکھتا I'm working، مچی مطلب چی ہے کہ ما انی کار آیاں۔ I'm working، میں کام کر رہا ہوں، من کار آیاں۔ She is wearing a hat، ایشی معنی چی؟ آ ٹوپی ءِ سرا کنگی۔ Aslam is writing a letter، ایشی معنی چی؟ اسلم خط لکھگی۔ The phone is ringing، ایشی معنی چی؟ فون ہمیں انی رنگ کنگی۔ کسے فون انی رنگ کنگی۔ She isn't eating، ایشی معنی چی ایں؟ بچے کارے اگر نہ بیگی ما is not, are not یا am not جنیں۔ کارے بیگی گڑا ما not نہ جنیں۔ اے آئی نیاکاری ایں، نیگیٹو سینس ایں۔ یک کارے جو انی بیگا نہ ایں، ما یا isn't کنیں یا aren't کنیں یا ain't کنیں۔ We are having dinner، ایشی معنی چی ایں؟ ما ڈنر کنگے۔ ادا سئے جملہ ایں۔ ادا دگہ سئے جملہ ما لکھتا، ایشانی معنی ما شمارا جست کناں، چرا شما سمجھا کایا یا نہیں آیا۔ ٹھیک ہے؟ ما لکھتا، Can you phone again? We are having dinner. ایشی معنی چی ایں؟ کیا آپ دوبارہ فون کر سکتے ہو؟ کین چی بارے گپ کا؟ کر سکنا، ability of doing something. Can you phone again? کیا آپ دوبارہ فون کر سکتے ہو؟ بیکاز، چیا کہ، پرچا کہ، we are having dinner. ہمے ٹائم جو فون اتکا، ہمے دوران ما یک کارے کنگا بیتگیں۔ ما چے کار کنگا بیتگیں؟ ما ڈنر کنگا بیتگیں۔ مئے ڈنر جاری ایں۔ پمشکا ما آئیا گوشیں، We are having dinner. Can you phone again? کیا آپ دوبارہ، یا can you phone later? کیا آپ بعد میں فون کر سکتے ہو؟ ہم لنچ کر رہے ہیں، ہم ڈنر کر رہے ہیں، ہم بریک فاسٹ کر رہے ہیں۔ Can you turn off TV? I am not watching it. ایشی معنی چی؟ چے تو ٹی وی ءَ بند کت کنے، ما ٹی وی ءَ نہ چارگیں۔ ایٹ the present, انی جو موجودہ وقت ءَ من نشتگاں، ٹی وی ہلگیں، بلے من ٹی وی ءَ چارگا نہ آں۔ من دگہ یک کارے کنگاں، پمشکا من وتی کستریں چکی ءَ یا لوگ دگہ فردے ءَ گوشت کناں، Can you turn off TV? کیا آپ ٹی وی بند کر سکتے ہو؟ I am not watching it. سیمی جملہ ہے، Can you pick up the phone? It is ringing. بچہ موبائل فون، یک فون یا کشا ایٹ the present ہمے ٹائم گپ ہل کسے رنگ کنگے۔ گڑا من دگہ یکے ءَ گوشاں، Can you pick up the phone? تو فون ءَ، لوگ ءَ فون ریسیور ایریں، تو فون ءَ چست کت کنے۔ It is ringing، آ رنگ کنگے۔ گپ کنگ ءِ دوران ءَ آ رنگ کنگے۔ انچو کہ اے جملہ انت توکا۔ فرض کن ادا من دگہ جملہ لکھتا، اے بھی is, am, are doing والا جملہ ہے۔ Is, am, are doing والا جملہ، ایشی مطلب ایشی کہ کار موجودہ وقت ءَ بئیگی یا نہ بئیگی۔ کار بئیگی، گڑا ما کسے از، ایم، آر جنیں، کار اگر نہ بئیگی، از، ایم، آر ہم ما ناٹ جنیں۔ از، ایم، آر ہم ما ناٹ جنیں، negative sense. You are not listening to me. ایشی معنی چی ایں؟ انی، انی۔ You are not listening to me. بعد کا ما ادا وانینگا، شما مارا گوش نہ دارگے۔ ما گوشیں، You are not listening to me. ایشی مطلب چی ایں کہ شما منا گوش نہ دارگے۔ ٹھیک ہے۔ Children are not doing homework. ایشی معنی؟ چلڈرن ہوم ورک نہ کناں، but they are watching TV. بلے ٹی وی ءَ چارگ ءَ۔ فرض کن کہ چک ہوم ورک نہ کنگا، چک بس دگہ چے کارے کنگا، ٹی وی ءَ چارگ ءَ۔ Children are not doing their homework, but they are watching TV. They are playing games. Games لیب آیاں۔ چے کنگا؟ کجا گپ بی؟ ہما ٹائم کہ چک ٹیلی ویژن ءَ نہ چارگا آیاں، گپ کنگا، ہما ٹائم جو من گپ کنگا آیاں یا من گندگا آں کہ آ گیم لیبز کنگا آیاں یا ٹی وی ءَ چارگا آیاں، ما گوشاں کسے children are not doing their homework, but they are watching TV. تو یار جملہ ہے، شے لکھتا، I am not watching TV. ایشی مطلب ایشی من ٹی وی ءَ نہ چارگاں۔ You can turn off it. تو ایشی بند کت کنے۔ یا please turn off the TV. یا please turn off the TV. I am not watching it. ٹھیک ہے۔ Please be quiet. Mom is taking rest. Please be quiet. Mom is taking rest. معنی چے بیت کت کا؟ مام موجودہ وقت توکا، ما جو ما گپ کنگا، ما ٹائما مات واب ایں، آرام کنگی۔ شما چکاں گوش کنے، please be quiet. خاموش بیت۔ Mom is taking rest. The weather is nice. It is not raining, but breezy. ایشی معنی چے بیت کت کا؟ Weather is nice معنی موسم وش ایں۔ It is not raining. ڈنا انکم ہور بیگا نہ ایں۔ But breezy. سردیں گواتے، ٹھیک ہے، بریز بیگی۔ بچہ، is, am, are doing, is, am, are doing مطلب ایشی کہ یک کارے موجودہ وقتا بئیگی۔ Is, am, are doing، ایشی مطلب ایشی کہ یک کارے گپ کنگے وہد و پاساں جاری ایں، بئیگی۔ بئیگی ما از، ایم، آر آں گوں ورب ING form دئیگی۔ اگر یک عملے نہ بئیگی ما از، ایم، آر آں گوں ناٹ لگائینیں، ورب ING form توکا بئیگی۔ پروگریسو، ایشی کہ ما ٹینس ءَ ما ایشی نام بدیں، ایشی گوشن پریزنٹ پروگریسو ٹینس، کہ من ٹینس ءِ توکا شمارا آلریڈی وانینتگ بیتا۔ سندھی توکا ایشی کسے پہچان ایشی، آئون اسکول وڃي رهيو آهيان، رهيو، رهي، رهيا آهيون، آهي، آهن۔ اردو توکا ایشی میں اسکول جا رہا ہوں، رہا، رہے، رہے ہوں، ہے، ہوں وغیرہ لگے۔ بلوچی توکا من اسکولا روگا آیاں، من نگن ورگا آیاں، من فلم چارگا آیاں، من خط لکھگا آیاں، من کستیں لوگا روگا آیاں، من شمارا وانینگا آیاں، شما وانگے، اے جاری آں۔ یک کارے کہ موجودہ وقت ءَ ہمے جو ہلگیں ما آئی ءَ از، ایم، آر ءَ گوں ڈوئنگ شکل ءَ بیان کت کنیں۔ ٹھیک ہے، گاٹ اٹ؟